اس طرح حود علیہ السلام کے بعد صالح علیہ السلام سمود والوں کے لیے ہے، قوم تھی سمود۔ اللہ پاک کی یہ سنت تھی کہ نبی جو تھا وہ صرف دائی ہوتا، پہلے امت ہے وہ عبادت کرنے والے تھے، پھر جب دعوت نہیں ہوتی تو وہ عبادت پر لوگ باقی نہیں رہ سکتے تھے، یہ یقین کرو۔ جب دعوت امت سے نکل جاتی تو جو عبادت ہے وہ اپنے حالت پر وہ آخر پھر وہ نافرمان بن جاتے تھے۔ پھر اللہ پاک نے صالح علیہ السلام کو بھیجا، صالح علیہ السلام نے ان کو دعوت دیا تو انہوں نے کہا کہ ہمارے لیے کوئی معجزہ بتائے، تو صالح علیہ السلام نے وہ پہاڑ سے گابن اونٹنی اللہ کے حکم سے اللہ سے دعا سوال کیا، اللہ نے نکال دیا، اور ایسے اونٹنی دی کہ پورے خاندان کو وہ دودھ دیتی تھی، لیکن ان کے بھیڑ بکریاں بھی تھے، پانی کم تھا، ایک دن وہ اونٹنی پیتی تھی اور وہ تو انہوں نے اس اونٹنی کو قصہ لمبا ہے، وہ ذبح وہ پاؤں کاٹ دیے، فاقروہا کاٹ دیے، تو اللہ نے ان پر ایک چیخ ماری، سائے کا ایک بجلی گری اور جو نافرمان تھے سب کو ختم کر دیا۔ یہ مختلف قوم کے واقعات اللہ پاک ہمیں بیان کر رہا ہے کہ جو بھی نبیوں کی دعوت کو ٹکرایا، یہ تو حضرت محمد صلی اللہ علیہ وسلم کی برکت ہے کہ ہم پر ایسا عمومی عذاب نہیں آتے، ورنہ ہم بھی اس عذاب کے اتنے نافرمانیاں ہو رہے، ایک ایک نافرمانی پر اللہ نے قوموں کو بالکل تباہ کر دیا۔ فالله سبحانه وتعالى ختم الأنبياء بسيدنا محمد صلى الله عليه وسلم، ختم الأنبياء بسيدنا محمد صلى الله عليه وسلم. سيدنا محمد الله بعث في الدعوة كان حول الكعبة 360 صنم، اجتهد على قلوب الناس بلا إله إلا الله. أي نعم، اللي كان كل كلمة هذا يعذبوه يضربوه يقتلوه. أي نعم، أول ما آمن مع النبي صلى الله عليه وسلم يقال 7. أي نعم، أبو بكر رضي الله عنه، بلال، خباب، أي نعم، عبد الرحمن، سمية، عمار، رضي الله عنهم مع النبي صلى الله عليه وسلم، هذا كانوا يعذبوهم. النبي كان أبو طالب عمه يحميه، أبو بكر كان قومه يحموه، بلال ما كان أحد يحميه، كان يربطوه للولاد في حبل يجروا خلال مكة فيه بلال. أي نعم، يقطعوا على الرمل. أمية بن خلف كان يعذبه يقطعوا الصخرة. كنا نعرف كم لاك بلال، كم جابه. أي نعم، خباب كم لاكه على النار، يحطوا خباب يكشف عن ظهره. أي نعم، لعمر رضي الله عنه ورجاه ظهره. أي نعم، كانوا يحطوا على الجمر يدعسوا على بطنه حتى يطفي وجه الجمر، الشعب تبع ظهره. أي نعم، هذول الناس عذبوهم. كم لاكوا في مكة، كم جابه. تو نبی علیہ الصلوۃ والسلام کے بعد میرے پیارے بھائیوں، آپ ہم سب کا ایمان ہے کہ کسی نبی کو آنا نہیں ہے، یہ سب ہمارا ایمان ہے، جو بھی دعوت کرے گا وہ جھوٹا ہے۔ نبی علیہ السلام خاتم النبیین ہے۔ ابھی اللہ نے نبیوں والا کام اس امت کے سپورٹ کر دیا، دو ڈیوٹیاں۔ پہلے نبیوں کے دو کام ہوتے تھے، اللہ کے بندگی اور نمائندگی، اور امتوں کی صرف ایک بندگی تھی، عبادت تھی۔ اس امت کے دو ڈیوٹیاں ہے، خود بھی اللہ کی عبادت کرے گی اور ساتھ ساتھ پورے دنیا میں کلمہ بھی پہنچائی۔ تو نبی علیہ السلام نے جب مکے میں دعوت شروع کیا تو مکے والے کلمے سے مانوس نہیں تھے، 360 بت رکھے ہوئے تھے، خدا رکھے تھے۔ نبی علیہ السلام پر ایمان لانے والے 7 آدمی تھے، خدیجۃ الکبریٰ، ابو بکر صدیق رضی اللہ عنہ، اور اس طرح بلال حبشی اور حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ، اور اس طرح یاسر رضی اللہ تعالیٰ عنہ، حباب بن الارت، بلال۔ تو نبی علیہ السلام کی حفاظت اپنا چچا کرتا تھا، اور اس طرح ابو بکر کی اپنے خاندان والے کرتے، لیکن بلال کا کوئی وہ حفاظت کرنے والا نہیں تھے، اس کو گرم ریت پر لٹا کر پتھر رکھ دیا جاتا، مارا جاتا۔ حباب رضی اللہ عنہ بھی اس کو انگاروں پر رکھ دیا جاتا تھا، اگر اس کے کمر کے چربی سے وہ آگ بجھتی تھی۔ یہ تکلیف صحابہ نے اٹھائی، یہ دین آسانی سے نہیں پہنچا۔ ابتدا میں ان لوگوں نے قربانیاں کی، وہ قربانی کو اللہ نے بنیاد بنا کر ہم آج کلمہ پڑھتا ہے۔ اگر صحابہ اپنی عبادت کرتے تو ہم ابھی پتہ نہیں کس بت کو سجدہ لگاتے تھے۔ عمار رضي الله عنه يعذب في بطحاء مكة، سمية أبو عمار يتعمل النبي صلى الله عليه وسلم يقول يا رسول الله ضل يعذب فيه حتى نلت منك. قال كيف قلبك؟ قال مطمئن بالإيمان. قال من عاد فعد. أول شهيدة في الإسلام سمية، أول شهيدة في الإسلام سمية رضي الله عنها۔ اس طرح عمار ابن یاسر اور سمیہ رضی اللہ تعالی عنہ، وہ سب سے پہلی مردوں کی شہادت نہیں ہے، سمیہ کے اسلام میں رضی اللہ تعالی عنہ،
और इस तरह अम्मार रज़ियल्लाहु को काफिरों ने कुफर का कलमा, नबी अलैहिस्सलाम ने फरमाया तुम्हारा दिल कैसे था? वेल दिल में तो ईमान था। वेल फरमाया अगर वो तुमसे मजबूर करे फिर भी पढ़ो। जब दिल में ईमान हो, जुबान पर अगर कहे, ऐसे फर्क नहीं पड़ता है। तो इन्होंने इतनी ही तकलीफें दीन के लिए उठाई। النبي صلى الله عليه وسلم عاشته كلها يا رسول الله. هل مر لك يوم اشد من احد؟ يوم احد النبي صلى الله عليه وسلم 70 صحابي قتلوا في حرب كتاب الله. حمزه عم النبي صلى الله عليه وسلم اسلوه رسوله. النبي سأل خبر انه النبي قتل وكيف الحفره وعيته. نعم. سأل خبر في انه النبي قتل في احد. فقال عائشه رضي الله عنها يوم عرضت نفسي على الطائف بني ياليل يعني، فلم يجوني الا ما اردت، حتى ضربوه حتى ودوا عليه مجانين والاولاد حتى نزل الدم يجريه. فالنبي هو راجع مهموم النبي صلى الله عليه وسلم. اي نعم. فؤاد كان الثعالب الله يودي الصحابه عن النبي صلى الله عليه وسلم تظله في الطريق. اي نعم. فيها جبريل مع ملك الجبال. فجلس مع النبي كان يسمعك واملك لك وما ردوا عليك، شاف كل شيء الله سبحانه وتعالى. معي ملك الجبال وهرب امرك. فسلم على النبي صلى الله عليه وسلم قال يا محمد ان شئت اطبق عليهم الاخشبين جبال مكه طبق عليهم. قال لا يا اخي يا جبريل لأن يخرج من أصلابهم من يعبد الله ليس به شيئا. इस तरह मेरे प्यारे भाइयों, सहाबा किराम ने अल्लाह के दीन के लिए कुर्बानियाँ दी। नबी अलैहिस्सलाम से पूछा गया कि उहद के दिन से भी सख्त दिन आप पर गुजरा है। उहद में नबी अलैहिस्सलाम के दंदान मुबारक शहीद हो गए। हजरत हमजा रज़ियल्लाहु का कान नाक काट दी गए और कलीजे निकाली गए, छुपाया गया। और इस तरह 70 सहाबा शहीद हो गए। और नबी अलैहिस्सलाम एक गड्ढे में गिर गए। कहा या शैतान ने आवाज लगाई कि नऊज़ बिल्लाह मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम कत्ल हो गए। इससे भी सख्त दिन हम पर गुजरा है। फरमाया हाँ, इस उहद के दिन से भी जब मैंने अपने आप को ताइफ वालों पर पेश किया तो यहाँ मेरे जिस्म को तकलीफ था, वहाँ मेरे इज्जत को। उन्होंने बच्चों को लगाया। नबी अलैहिस्सलाम का एक कदम भी ऐसा नहीं उठता था जिस पर पत्थर नहीं लगता। और बाज़ किताबों में लिखा है कि ये जूते खून के साथ पांव के साथ खुश्क होकर चमटते, वो निकले नहीं सकते थे पांव से, वो खून बह गया था। अल्लाह ने जिब्रील को भेजा, मलिकुल जिबाल फरिश्ते को भेजा कि अल्लाह आपका रब आपको सलाम करता है, अगर आप चाहते हैं कि ये दो पहाड़ों के दरमियान तैफ वालों को कुचल डाले। नबी कितना शफीक होता है। उसने कहा जिब्रील मैं अजाब के लिए नहीं आयो, अगर ये लोग ईमान नहीं लाए हो सकता है इनके औलाद में ऐसे लोग पैदा होंगे जो ये तवज्जो से सुने। अभी हम हिंदुस्तान पाकिस्तान वाले ताइफ वाले के हिस्से में है। वो नबी की दुआ के बरकत मोहम्मद इब्ने कासिम ताइफ का था, हमें हिंदुस्तान पाकिस्तान को इस्लाम पहुंचाया है। नबी कितना शफीक होता है। नाम नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम الصحابة حصار شعب أبي طالب 3 سنوات 3 سنوات حصار قاطعوا من كل شيء حتى أكلوا ورق الأشجار. كم الصحابة لاكوا، كم جابوا، أي نعم، كم عانوا من أجل الدين، من أجل نشر الدين، أي نعم، كم ضحوا الصحابة رضي الله عنهم. النبي صلى الله عليه وسلم الله سبحانه أنزل في رواية أنزل سورة يوسف عن النبي وهو في شعب أبي طالب، يعني يا محمد يوسف نبي قبلك. إخوته حطوه في البير، أجوا التجار زموه وباعوه في مصر عند العزيز وفي السجن. واخر شيء الله سبحانه وتعالى ملك خزائن الارض كلها، ملك خزائن الارض كلياتها. فالله بين محمد يا محمد قل هذه سبيلي ادعو الى الله على بصيرة انا ومن اتبعني وسبحان الله وما انا من المشركين. فاصبر لحكم ربك ولا تكن كصاحب الحوت. فوق يونس قبلك ما حبسناه بطن الحوت لما ترك الدعوة، لما ترك أمر الله الدعوة أرضنا حبسه بطن الحوت. فاصبر لحكم ربك ولا تكن كصاحب الحوت إذ نادى وهو مكظوم لولا أن تدركه نعمة من ربه نبذ بالعراء وهو مذموم فاجتباه ربه فجعله من الصالحين. وإن يكاد الذين كفروا ليزلقونك بأبصارهم لما سمعوا الذكر ويقولون إنه لمجنون وما هو إلا ذكر للعالمين. يا محمد مجنون، ساحر، كذاب. أي نعم. النبي صلى الله عليه وسلم كم تحمل
كم تحمل؟ الله يبين لأن محمد صلى الله عليه وسلم يا المدثر قم فأنذر وربك فكبر وثيابك فطهر ورجل فاهجر. الله أكبر، أكبر من السيارة، أكبر من عمارك، من كل شيء، أكبر أكبر أكبر. وفي الليلة المزمل قم الليلة إلا قليلا، قم الليلة إلا قليلا. في النهار دعوة، في الليل دعاء. أي نعم. كم النبي جابه؟ أهل مكة تفكر يقتلون النبي صلى الله عليه وسلم، تفكر في قتله. في القتل يتفكروا له، وتفكر في الرحمة لهم، تفكر في الرحمة، كيف الله يرحمهم، كيف الله سبحانه وتعالى يأخذهم على الجنة، كيف الله يهديهم. इंशाल्लाह बाद तश्कील वक्त इंतहा। नबी अलैहिस्सलाम काफिरों ने इसके मानने वालों को शाब अबी तालिब में 3 साल कैद कर दिया था। बाहर से कोई छोड़ता नहीं था। यकीन करो पत्ते खा रहे थे, बच्चे दूध पीते, दूध पीने वाले बच्चों के माओं के पुस्तानों में दुनिया चीखती थी रात को, लेकिन काफिर जालिम उनको तकलीफें देते, ये तकलीफें बर्दाश्त की। सहाबा ने पत्ते खाए भूख बर्दाश्त की दीन के लिए। अल्लाह ने यहाँ पर सूरह यूसुफ को नाजिल फरमाया कि ये अकेला तो नहीं, यूसुफ अलैहिस्सलाम के साथ भी भाइयों ने ऐसा किया है, कुएं में डाला है, फिर बेचा गया है, फिर अल्लाह ने रोए जमीन पर हुकूमत दी, तुम्हारे साथ भी ऐसा है। तो सूरह यूसुफ में ये आयत नंबर 108 है, कुल हाज़िही सबीली अदू इलल्लाह अला बसीरतिन अना व मन इत्तबअनी। आप ऐलान कर दीजिए हाज़िही सबीली, मेरा रास्ता यही है। सबील हाज़िही, ये तो शेख ने नहीं फरमा, हमारे एक मौलवी साहब कहते थे, उलमा जानते हाज़ी भी मारिफा है, सबीली भी मारिफा है। मुब्तदा खबर दोनों मारिफा हो तो कलाम में हसर होता है। मतलब यह है कि मेरा दुनिया में और कोई काम नहीं सिवाय इसके कि अल्लाह पाक के तरफ बुलाता हूँ, अला बसीरतिन, यकीन के साथ कि जो मैं काम करूं ये सही रास्ता है। अना व मन इत्तबअनी, ये मेरा भी रास्ता है, जो मेरे मानने वाले हैं उनका भी रास्ता है। तो मेरे प्यारे भाइयों, अल्लाह ने ये काम हमारे जिम्मे लगाया है। अल्लाह हमें इसकी कदरदानी करने की तौफीक नसीब फरमाए। नबी अलैहिस्सलाम को अल्लाह फरमाते या अय्युहल मुद्दस्सिर कुम फअंज़िर व रब्बका फकब्बिर, उठ जाओ, कमली उठने वाले लोगों को अल्लाह की बड़ाई बयान करो। कुम, खड़े हो जाओ, बैठना नहीं है, खड़े हो जाओ। या अय्युहल कुम फअंज़िर व, अल्लाह की बड़ाई बयान करो। और साथ या अय्युहल मुज़म्मिल कुमिल लैल, रात को अल्लाह से मांगो, दिन को लोगों के पीछे फिरो, रात को अल्लाह से मांगो। ये मेरी नसीहत बार बार इधर करती भी है मेरे प्यारे भाइयों। ये तवज्जो सुन, इस मजमे में जितने भी उलमा है और जितने भी तबलीग अपने आप को कहते हैं, खुदा पाक की कसम जो तहज्जुद नहीं पढ़ता है वो ऐसे धोखे में है कि मैं तबलीग का काम करता हूँ, इसके बगैर ये गाड़ी चल नहीं सकती। अल्लाह से मांगो। ये तो रात की मेहनत। अब्दुल वहाब साहब फरमाते अंबिया अलैहिस्सलाम ने जितना लोगों से कहा इससे ज्यादा अल्लाह से कहा। काम तो अल्लाह की मदद से होते हैं। जब अल्लाह की मदद साथ नहीं है हम कुछ नहीं कर सकते। अल्लाह की मदद रात के वक्त आखिर हिस्से में अल्लाह पाक की तरफ से ऐलान होती है। अपने लिए भी उम्मत के लिए भी दुआ मांगे। किस किस की नियत है, इंशाल्लाह इंदा तहज्जुद कज़ा नहीं होगी। तहज्जुद के बगैर ये गाड़ी नहीं चलती है। ये बहुत जरूरी है। और उम्मत के लिए जो अपने लिए दुआएं मांगता है और उम्मत के लिए उसकी अपनी दुआएं भी रद्द होती है, अपने लिए भी, लेकिन उम्मत के लिए ज्यादा मांगो, इस पर अल्लाह खुश होता है, तुम्हारे अपनी दुआएं भी कबूल हो जाएगी। तो नबी वाला काम, हम नबी नहीं है लेकिन अल्लाह ने नबी वाला सीट पर बिठाया, कितने ना कदरी है। एक आदमी तुम्हारे बच्चे को चपड़ासी नुकर करे उसका एहसान मांगता है, अल्लाह ने हमें नबियों सारी दुनिया के बादशाह जमा हो जाए, आपसे पूछता हूं एक नबी के दर्जे को पहुंच सकते हैं? तो बादशाहों से ज्यादा ऊंचा काम अल्लाह ने हमें दिया है, हमारे साथ इसकी कदरदानी नहीं है और थोड़े थोड़े कामों पर कुर्बान करते हैं, इसलिए परेशान है। यकीन करो आज जितनी भी उम्मत परेशान है इस काम को छोड़ने की वजह से। कुरान हदीस में है इस काम को छोड़ोगे तो दुआएं कबूल नहीं होते, जालिम बादशाह आएंगे, बुजुर्गों की दुआएं भी कबूल नहीं हो। ये नबी की बातें है, मेरी बातें नहीं है। ये फारे लोगों का काम नहीं है कि हम फारे हो जाएंगे, ये फारे लोगों का काम है। ये हर मुसलमान जो कलमा पढ़ता है उसके जिम्मे अल्लाह ने लगाया है, पूछ होगी क़यामत के दिन। अपने जाती इबादत से इस उम्मत का निजात नहीं है, साफ कुरान में है। अल्लाह हमें ये समझ नसीब करे, कम से कम इस्तिग़फ़ार करें, नियत के दर्जे में तो करे कि इंशाल्लाह इस काम को करेंगे। नाम नबी साहब कहा बल्लिगू अन्नी वलो आया, बल्लिगू तकलीफ अन्नी तशरीफ, शरफ अन नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम नहमल दीन हज़ा।
عن النبي صلى الله عليه وسلم، شرف نيابة النبي صلى الله عليه وسلم، نواب النبي صلى الله عليه وسلم المسلمين، نواب النبي، ولو آية تخفيف. والنبي صلى الله عليه وسلم بين، يقول النبي صلى الله عليه وسلم: من أحيا سنتي عند فساد أمتي فقد أحبني، وما أحبني كان وين معي في الجنة مع النبي صلى الله عليه وسلم. والنبي بين قال: أدوا عني يرحمكم الله، بلغوا عني يرحمكم الله. النبي عليه مصاري فلوس، عليه دين، ما عليه، أدوا عني يرحمكم الله، أدوا عني، بلغوا عني. میرے پیارے بھائیو، نبی علیہ السلام کا حدیث ہے بخاری میں، بلغوا عنی ولو آیا، میرے طرف سے ایک بات لوگوں کو پہنچاؤ، اگر ایک بات بھی تمہیں یاد ہے اس کا تبلیغ بلغوا، علماء جانتے ہیں امر مطلق وجوب کے لیے ہوتا ہے، ایک بات بھی کسی کو موجود دین کا آتا ہے اس کے ذمہ واجب ہے کہ دوسروں کو پہنچائے، ایسے انتظار کرنا کہ میں نہیں کرنا کہ میں بڑا مفتی بنوں گا پھر تبلیغ کروں گا، ایک جو بات بھی تمہیں آتا ہے اس کو آگے پہنچانا تمہارے ذمہ اللہ نے لگایا ہے۔ اور نبی علیہ السلام فرماتے ہیں کہ جو میرے سنت کو زندہ کرے گا، وہ حدیث کا مفہوم بیان کیا، وہ جنت میں میرے ساتھ ہوگا۔ اور نبی کی دعا ہے، یا اللہ، نبی کی دعا کتنا زوردار ہے، نوح علیہ السلام کی ایک بد دعا نے پوری امت کو تباہ کر دیا۔ سمجھ میں آ گئی نبی؟ اور ہمارے سردار الانبیاء کی خدا پاک کی قسم ہم دعائیں حاصل کرتے ہیں، ادعو عنی رحمکم اللہ، نبی کا تم دین آگے پہنچاؤ اللہ تم پر رحم کرے۔ چاہتا ہے یہ دعا کوئی کہ نبی قیامت تک یہ دعا کی، ادعو عنی، میرے طرف سے پہنچاؤ دین، لوگوں کو پہنچاؤ، رحمکم اللہ، پھر ساتھ دعا بھی کہ اللہ تم پر رحم کرے۔ تو ہم نبی کی دعا کے اپنے آپ کو محتاج نہیں سمجھتے، اللہ ہم سب کی نیت ہے نا انشاءاللہ۔ ما شاء الله. النبي صلى الله عليه وسلم حجة الوداع 124,000 صحابي اللي نخطب فيهم. اي نعم. الصلاة في مكة في الكعبة 100,000 صلاة، في المدينة 1000 صلاة. النبي صلى الله عليه وسلم لما أدوا عني يرحمكم الله ظل في المدينة مكة 10,000، و114,000 هذول خرجوا بين دين الله في كل بقاع الأرض ما رجعوا. فلسطين عندنا 5,000 صحابي، أبو عبيد بن الجراح مرض الطاعون، 5,000 صحابي. باب الأقصى في قبرين، شداد بن أوس، عباد بن الصامت، هذا تركوا كل شيء، مزارعهم، أولادهم، نساهم، كل شيء تركوا ومشوا بقاع الأرض. قبورهم تشهد لهم، قبور في كل العالم الصحابة رضي الله. فبدناكم إن شاء الله، أي نعم، زي الصحابة إن شاء الله. من مستعد للدين؟ من مستعد؟ كلهم ان شاء اللہ، نیت ہو کوئی لسنا ہو جات کوئی مستعدی یا اما بس بات ختم ہے۔ فرماتے ہیں کہ صحابہ کرام نبی علیہ السلام کے ساتھ حجۃ الوداع کے موقع پر کتنے تھے؟ 1,24,000، ان میں سے 10-12 ہزار کی قبریں حجاز مقدس میں ہیں، باقی دنیا میں پھیل گئے، اور 4 مہینے کے لیے نہیں گئے، شیلی کے لیے نہیں گئے ہیں، سال کے لیے نہیں گئے، قبریں بنائی۔ کب بنائی؟ کیا بنائی؟ قبریں بنائی، دنیا میں چلے گئے، قبریں بنائی۔ ان کی بیوی بچے تھے یا نہیں ہے؟ محبت تھی ان کے ساتھ یا نہیں؟ لیکن سب محبتوں کو اللہ پر قربان کر دیا۔ قربانی ہم کہتے ہیں، یہ سنو بزرگوں سے سنیں، قربانی کس کو کہتے ہیں؟ اپنی ضرورتوں، اپنے ذات کی ضرورتوں کو، اپنی بیوی بچوں کی ضرورتوں کو، کاروبار کی ضرورتوں کو بعد میں پورا کرنا، اس کام کے ضرورتوں کو، یہ قربانی ہے۔ دکان تمہیں چاہتا ہے، بیوی بچوں کی ضرورت ہے، اس کو پیچھے کر دو دین کے۔ صحابہ نے پیچھے کر دیا، اللہ نے آسمان کے ستارے بنائے، اللہ نے آسمان کے ستارے۔ اور اس دور میں میرے پیارے بھائی یقین کرو، بہت بڑے عالم ہندوستان کے مولانا عبید اللہ صاحب رائے کے جوڑ پر بیان کرتے ہیں، اس دور میں یہ کام جو کرے گا 50 صحابہ جتنا اللہ کی مدد ایک کے ساتھ ہوگی، اور اجر بھی 50 صحابہ۔ کیوں ڈرتے ہیں؟ اللہ کے وعدوں پر یقین نہیں ہے۔ مولانا الیاس رحمۃ اللہ علیہ فرماتے ہیں، جو اس کام کو کرے اور اسے یقین نہیں ہو اللہ میرے کاموں کو بنائے گا، یہ آدمی فاسق ہے۔ یہ آدمی کیا ہے؟ فاسق، کہ اللہ کے وعدوں میں شک کیا۔ جب اللہ قرآن میں وعدے کرتے ہیں کہ تم دین کے لیے نکلو گے، ان تنصروا اللہ ینصرکم ولا ینصرن اللہ من ینصرہ، تو اس کے لیے میرے پیارے بھائیو نیت کے درجے میں تو سب کرو کہ اس کام کو کرنا ہے۔ ابھی ایک درخواست ہے، 5 منٹ تو کم از کم کوئی بھی نہ اٹھے، اس کے بعد اگر کسی کی ضرورت ہو 1-2 تقاضے تو سن لے، باقی تقاضے تو زیادہ ہے۔ اور یہ بھی کوشش کرے کہ شب جمعہ میں رات کی نیت سے آیا کرے، ایک رات اللہ کے گھر میں، گھر پر 1000 راتیں تہجد پڑھنے، 1000 دن نفلی روزہ رکھنے سے بہتر ہے۔ تو پہلا تقاضا ہے، ابھی رائے وینڈ سے ٹیلی فون آیا، ابھی عصر کے وقت